ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. আরো বাড়িয়ে দেন। ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون. ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات
الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا। आपको भी लग रहा है कि साउंड नहीं चल रहा, महसूस हो रहा है आपको? Yes, महसूस। बांग्लादेश जिंदाबाद, बांग्लादेश जिंदाबाद, पाकिस्तान जिंदाबाद, बांग्लादेश जिंदाबाद, जिंदाबाद, बांग्लादेश जिंदाबाद, बांग्लादेश जिंदाबाद। ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا স্টেজের ভিতরে আমার ধরে দেখুন সেম জায়গা ربنا ما خلقت هذا باطلا سبحانك سبحانك فقنا عذاب النار. ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها
بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها मुझे आज बांग्लादेश में 10 दिन हो गए। ऐसा इतना मजमा है यार, ये क्या है? मेरे पढ़ने में कोई फर्क तो नहीं महसूस हो रहा। मैंने पूरे जोर से, पूरे गले से, मैं ताकत से पढ़ रहा हूँ, पूरी ताकत से। आवाज बारी नहीं करो ना والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها 6 घंटे का समुद्र का सफर की इधर तक आने की। والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها الله أكبر بسم الله الرحمن
والسماء وما بناها والأرض وما طحاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها صدق الله العظيم الفاتحة মাশাআল্লাহ সম্মানিত উপস্থিতি, এখন আপনাদের সম্মুখে গুরুত্বপূর্ণ আলোচনা পেশ করবেন অত্র জামিয়ার কৃতি সন্তান শশীভূষণ দারুল উলুম হুসাইনিয়া মাদ্রাসার সম্মানিত মুহাদ্দিস জনাব হযরত মাওলানা